Alors maintenant, on va passer à distribution monophasée. Donc, ça veut dire un phasé neutre, une phasé neutre. Donc, la distribution monophasée, ça veut dire que il s'agit d'un signal, comment il est un signal sinusoïdal. Ça veut dire l'objectif est de d'écrire ou bien c'est de moduliser cette fonction-là, c'est de connaître leurs paramètres ou bien de faire des opérations là-dessus. Donc, alors il faut connaître plusieurs choses. Lesquelles, ça veut dire, première chose, c'est de connaître quelques représentations. Ça veut dire sa représentation temporelle. On a dit qu'il y a trois représentations, représentation temporelle, représentation complexe et représentation vectorielle. Ça veut dire, on va commencer par représentation temporelle. Donc, représentation temporelle. Qui dit temporel dit en fonction de temps. Ça veut dire qu'il y a le temps, le paramètre de temps. Alors, un générateur, donc un générateur sinusoïdal, délivre une tension U de T. U de T minuscule. علاش minuscule؟ حيث عندنا مثلا signal c'est variable ماشي continu. Continu كنديرو دي en majuscule. Alors ملي مشينا en maths, ça veut dire maths, donc pour bien visualiser هذا signal, nous avons trouvé la forme comme ça. Donc, on a la forme comme ça, c'est une forme comme elle est, c'est sinusoïdal. Alors, après, je finis des choses qui se répètent. Donc, لقينا هذه اش كيعني de la à la. هنا كنسميو la période. Donc, كنرمزوليه ب T. Donc T. Donc il y a la période. والunité ديالو seconde. وهنا من هنا لهنا. Donc de là à là, كنسميها في كنوظفها هو كتسمى phase à l'origine. يعني لا فاز يعني لو غوطار بارابور à l'origine. هذا كيتسمى l'origine. شنو هو الغوطار؟ هذا واحد الغوطار كنسميوه phase à l'origine. Ça veut dire بارابور، وكنقولو بارابور ملي كيكون بين بونسيون كنسميوه déphasage. C'est le déphasage. Alors, ملي مشينا عند الناس الماتيماتيك، donc نلقاو هاد لا فونكسيون سي اون فونكسيون كومون هي فونكسيون sinusoïdale. Donc après on a modélisé cette fonction, c'est que U de T égale Vmax sinus oméga T. Ok, avec Vmax il y a l'amplitude maximale Vmax, ça va. Donc il y a Vmax, c'est Vmax. Donc Vmax c'est oméga de T. Avec Vmax قلنا شنو هي. Donc Vmax شنو هي؟ هي l'amplitude كنسميها amplitude maximale. هاد l'amplitude maximale كان عندها واحد العلاقة Vmax égale V racine de 2. Donc هاد V كتسمى la valeur
efficace. هاد لا فالور افيكاس هي اللي كنعبرو في البريزات ديالنا ديال الدار. دونك ملي كتجيب البريز وكتجيب لاباراي ديالك لو ميجور اللي هي الفولتمتر. دونك كتجيب الفولتمتر ديالك. دونك ملي كتجيب الفولتمتر ديالك دونك كتلصق هذا في البورم هذا تتلقى هنا يعطيك 220 فولت. دونك 220 فولت. هذيك 220 فولت هي اللي كتعني لا فالور افيكاس. هاد لا فالور افيكاس هي 200 فولت، لان في الديره ديالنا هي 200 فولت اللي كتعبر. يعني لي زاباري دو ميزور كيعبروا لا فالور افيكاس، ما كيعبروش لا فالور سميتو امبليتيود ماكسيموم. حنا اللي كي اون فا استيمي كون هاد في ماكس حنا اللي كنستيميوها صافي. نجيو عاوتاني لهنا. دونك هذا اش كيتسمى البيلساسيون. عنده العلاقه مع لا فريكونس. بيلساسيون كنلقاو العلاقه ديالو ايكال كوا هنا. اتونسيون كيسكي دونك اوميغا تي موان في صافي موان في اوميغا تي موان في. هذه كنلقاو العلاقه مع لا فريكونس دو بي اف. دونك avec F كتسمى la fréquence. Donc la fréquence en hertz يعني l'unité ديالها hertz. Donc au Maroc كنلقاو au Maroc كيعقلو toujours إما في الأوروب ولا إما 50 هرتز. يعني عندنا في المغرب 50 ولا 60 هرتز. دونك هادي Maroc وهادي l'Europe. Ok. Alors maintenant, il a maintenant il a un I de T par exemple il a un I de T ou un générateur I de T de la valeur efficace par exemple 220 volts. De maintenant la fréquence 50 Hz. De la phase par exemple 0,25 radian. Donc radian l'unité ديال الفاز. هذا لا فاز ما قلتهاش لكم هو الفاز اوريجين عنده l'unité radian. Ok. Alors automatiquement I de T il est exprimé I de T donc égale 220 volts 220 racine de 2 قلنا هنا في ماكس اللي هي في racine de 2 سينيس اوميغا تي اللي هي 220 50 هرتز 50 fois 2 بي تي موان. هنا باغ اكزومبل كنقول لك روطار صافي كنقول لك le signal par exemple il était en retard par rapport à l'origine par une phase de 0,120. يعني إلا قلت لك روطار كدير موان. إلا قلت لك اون افونس كدير بلوس. اوكي دونك 0.25 صافي. دونك هاد موان يعني إلا درنا موان يعني إلا قلت لك روطار كدير موان. إلا قلت لك افونس كدير بلوس. اوكي هذا هو سميتو. دونك هذا هو la représentation temporelle. Alors maintenant on va parler d'une façon générale donc au niveau de l'industrie. Donc généralement la majorité des récepteurs électriques même l'industrie sont des récepteurs à tendance inductive.
يعني انديكتيف ça veut dire كاين دي بوبين. مثلا الا عندنا واحد لا شارج فيها دي بوبين كنقولوا ان شارج انديكتيف. الا عندنا واحد لا شارج فيه لي كوندونساتور و لي ريزيستانس كنسميه شارج كاباسيتيف. الا عندنا فيه دي ريزيستانس كنسميه شارج ريزيستيف. صافي. دونك هذا دونك لا ماجوريتي ديال لي ريسيبتور اللي كنلقاو في لاندستري هما شارج انديكتيف. علاش؟ باغ اكزومبل لي موتور asynchrone ou bien les moteurs donc masse les MS يعني moteur synchrone MCC فيهم كاملين لي بوبين. اوكي. alors الا عندنا واحد الجينيراتور مثلا جينيراتور معنينا ان جينيراتور اشنو كيقول il permet de délivrer واحد لا طونسيون لواحد الريسيبتور. انا كنعطي لواحد الريسيبتور كوم سا وهذا الريسيبتور دونك قلنا انديكتيف donc il soumet une tension I de T واحد le courant I de T ou bien V de T. ok. Après la visualisation ديال هاد السينيال ديال دابا باش نعرفوا شنو هو I T I de T لا فورم ديالهم كيفاش كيكونوا الا تجمعوا بجوج. donc il est comme ça. donc là on a V de T et de T en fonction de temps. donc كيكون comme ça. donc هذا الخضر هو la tension I de T. donc هذه nous allons prendre I de T. donc I de T اعتبرنا comme l'origine des phases. donc l'origine des phases c'est très important يعني كتبدا من زيرو. اوكي. دونك عقلوا لها سي très important ملي غنديرو diagramme de Fresnel يعني وحده كنعتبرها راه باديه بزاف. alors pour واحد une charge indicative قلنا pour une charge indicative pour charge indicative. pour une charge indicative qu'est-ce qui se passe? donc هذا هو la charge indicative عقلوا لها سي كو كيكون واحد الغطاء يعني ملي كنريغليو لا طونسيون كنلقاو بلي راه الكورون شوف فين غادي بادي هذا هنا وبادي هنا صافدير ليا واحد الغطاء كنسميوه حنا هاد في. دونك كنسميها في. دونك سي ديفازاج كنسميوه لو ديفازاج. هادو ديفازاج في هادو ديفازاج في. دونك هنا فهاد ليكزومبل سي كو لو كورون شوف ديما كنسبقو لو كورون حيت هنا لو كورون ديما كنقارنو الكورون مع لوريجين. لو كورون اي اون روتار par هاد الجملة ديما كتعاد لو كورون اون روتار بارابور à la tension. يعني لو كورون اي اون روتار بارابور à la tension. يعني كاين واحد لو روتار يعني الكورون روتاردي ديما في لا شارج انديكتيف عندنا الروتار ديال الكورون بارابور au tension. donc alors كنقولوا ça veut dire il s'agit bien d'une charge une fois تشوف هادشي il s'agit bien d'une charge انديكتيف. ديما الا شفتي الروتار عرف بلي انديكتيف. يعني هذا الديفازاج دابا حنا هذا الديفازاج très important. علاش؟ ça veut dire on cherche toujours à avoir
phi proche de quoi? Proche de 0. Proche de 0. Donc on cherche toujours à avoir phi proche de 0. Et là, pour les raisons de qualité, les raisons de qualité. كيفاش raison de qualité؟ مثلا إلا عندنا بين وجدة إلا عندنا وجدة وعندنا توريث par exemple توريث إلا عندنا واحد لا لين كوم سا مونوفازي دونك كاين واحد الفيل هاد الفيل بين وجدة عنده ان ريزيستونس هادي كتكون عندنا ان ريزيستونس يعني في هاد بين وجدة هادي كيوقع واحد لي بيرت كتسماو لي بيرت جول لي بيرت جول دائما العلاقة ديالهم هي ار فوا اي او كابل دونك في لا لين كنعرفو بلي لا لين سيركول واحد الكورون فهمتي دونك كتكون واحد لي بيرت جول يعني ماذا سنقول يعني إلا كان عندنا الديفازاج ديفيرون دو زيرو يعني كبار دونك اش كيوقع للكورون الكورون il va s'augmenter يعني كيكبر إلا كبر الكورون اش كيوقع لي بيرت جول تا هما كيطلعوا الوغ شكون اللي كيضيع في هادشي كيضيع الوينو داكشي علاش الوينو الا شافت عندك الديفازاج ديالك ما نقادش يعني الديفازاج عنده واحد العلاقه مع الفاكتور دو كاليتي الفاكتور يا ربي فاكتور دو بيسونس الا شفتو عندك هابط غنشوفوا هادشي ابري الا شفتو عندك هابط تجي تنزل عليك بلي بلانت يعني خصك تقول لك بدل الماتيريال بدل هادي باش ما امكن يكون عندك الديفازاج بروش دو زيرو ما امكن خص يكون بروش دو زيرو باش يكون عندك الكوسفي قريب لواحد دونك توجور خص فيت اتونسيون لهادشي alors pour présenter maintenant هادشي mathématiquement on a I de t كيساوي maintenant v racine de 2 sinus oméga t moins في هنايا ديال هذا شحال يعني ايكال زيرو يعني بادي في زيرو التالية اي دو تي كتساوي اي حتى هو سينيزويدال راسين دو 2 سينيس اوميغا تي حيت نفس الفريكونس ولكن موان عندنا الغطاء كنديرو الموان صافي في هادي بوزيتيف سافي نديرو في اوكي هذا هو الا جينا ماتيماتيكمون ديك لي زيكسبريسيون اوكي très bien